Ahmed Aybakin. Yar Şerif Şerif Süleyman Serhat Sergan ya Hacı Yahya Kevka Şamri Mustafa Dostlar Büyük Diyar Sıra Bey Bader ya Şerif. Kefka Mustafa Dostlar Büyük Diyar Sıra Reis Yar Yavri Abdullah Abdullah Fekali Serhat Sergomadiya Birey Efem Eşehya Kefka Şamri Mustafa Sesat Büyük Diyar Sıra Reis Hoşi Yar Ya Khalid Hadi Hacı Şerif Serhat Sergomadiya Hacı Yahya Cuma Atavi Büyük Diyar Sıra Reis Yar Ya Birey Salih Salih Musa Serhat Sergomadiya Hacı Yahya Sesat Büyük Diyar Sıra Reis Derya Mami Sabai Yar Ya Hadi Hadi Salih Serhat Seyyid Gomad Sergomadiya Hacı Yahya Hadi Salih Serhat Sergomadiya Hacı Yahya Yar Ya Hadi Hadi Salih Serhat Kepka Şamri Mustafa Sesat Büyük Diyar Sıra Reis Serhat Sergomadiya Hacı Yahya Kefka Şamri Mustafa Dostlar Büyük Diyar Sıra Reis Derya Birey Edip Evane Robosken Bere Diyar Birey Ababeken Ababeken Sedir Serhat Sergomadiya Hacı Yahya Kefka Şamri Mustafa Dostlar Büyük Diyar Sıra Reis Yar Ya Selim Selim Agid Evane Kirer Serhat Sergomadiya Hacı Yahya Kefka Şamri Mustafa Dostlar Büyük Diyar Sıra Reis Derya Birey Selim Yar Ya Birey Mehmet Ahmed Musa Serhat Sergomadiya Hacı Yahya خالق حج يحيى بن صدري جل ديار إسرائيل يا يا خالد حج شريف سرقة سرقة حج يحيى دو صدري جل ديار إسرائيل Allah beni çare aman namazeyni Allah beni çare aman namazeyni Dostlara kimeşmene aman namazeyni Dostlarım kimeşmene gülü doğrusun eyle يا سعيد سعيد الشهيد سرقة سرقة حج يحيى خيراتنا ميبانا والصدر جل ديار سمري بدريا برای سعید هادی جنن سرقة سرقة حج يحيى كيف برای مصطفى ريز سرات بدريا خالد عبدي يا خالد خالد صديق لمن كرر سرقة سرقة حج يحيى والصدر جل ديار سمري بدريا برای خالد. بله دار ناصر ناصر سلیمان سرخود سگان حج یحیی. بنا دیاری سر برای بدری همه ناصر. یشار بیدو همه امین. امین باب. یشار بیدو پرودکشن. برای خودت هادی صدیق. سرخوت سید رگومندی که خوشیان برای مصطفى. سرگومندی امامی که حش احیان. دوستان دیروی که ندیاری ریز و سلام دیاری مروان. مروان صدیق سرخوت سرگومندیان امامی که حش احیان. دوستان دیروی که ندیاری سلام ریز. احمد موسی سرخوت سرگومندیان امامی که حش احیان. دوستان دیروی که ندیاری سلام ریز و احمد. یا رب برش شنعمه سرخود سرگومندی آمان بیخه حجاحیان سیصد روی گنه دیار سبری و دریا بره برش. دورش بین یمارم و بدیزش ممارم. دورش بین یمارم و بدیزش ممارم. ولو نسلیم میره دیزی düşmem ولو نسلیم میره دیزی düşmem. شباب مصطفى وصوت ريك نديار سربري ودريا سرحدي. ورشين عماد سرخط سرخط يومي وحشاهيان وصوت ريك نديار سربري ودريا برش ديار يا ايدين ايدين الشاهين سرخط سرخط يومي وحشاهيان سيصوت ريك نديار سربري ودريا ايدين. سردار انقلاب سرخط سرگومد یامان بیخ و حشحیان سیصد لیکن دیار سرم ری بدر سردار. Jerry ovi servere beşe sir oğlum vere. Jerry ovi servere beşe sir oğlum vere. Lemen bikel sılave zalim büyüdür emmi. Lemen bikel sılave zalim büyüdür emmi. Deverej bin yamalam ve bidizeş mamalam. Deverej bin yamalam ve bidizeş mamalam. Velev neslimin bire düşün düşmem ne. Velev neslimin bire düşün düşmem ne. سربانی حجاهی سلام دشاوی نام سگازی درم این صدری که ندیا سربری و دریا سربان. عمر شاهین شاهین حجاهیان سلام دشاوی نام سگازی درم سه صدری که ندیاری سربریس یارا سربان سربانی حجاحیان سرخطران سرگومدیان خالی عمد سیصد لیگن دیاری سلام ریس. از دشومه دشومه برشم برشم دشومه. از دشومه دشومه برشم برشم دشومه. دایش نوشه من چیه وای عاشقه من. دایش نوشه من چیه وای عاشقه من. دورش بین یمارم و بنیزش ممارم. دورش بین یمارم و بنیزش ممارم. ولو دستیم بگیره دوشی düşmem ولو دستیم بگیره دوشی düşmem. بری دریا سرحدین عبدی سرخود سرگوندیان عمل تمر ببنی دیروهیم دوستان دنیا که ندیار سلام ری دو دریا سرحدین. بره شباشا دریا دست باشه چیدانگیم برای حیدر برای نشمدیم سرخود حال چابه ماموستا تا صدر تمام دیگیم. لینکه دیار صبری هدری امین ها. اول نبی صبای ملا صبای سرخط سر سیر نگونی که فشاق سیر خوان. صبری که دیاری سرفرز. خوشکا صبای مهدیان سرخط سیر نگونی شامل بکن صبای. صبری که دیار صبری گذاری خوشکا مهدیان. شغل كوميديا فرقة كوميديا شغل كوميديا يدل شغل كوميديا فرقة كوميديا شغل كوميديا يدل يدل بركاتيا يدل بركاتيا من هاردي يا قلبي كرتيا جگرني كرتيا نهار دي كرتيا أبوس يشوف. بله دارد دارد صبای توبا سلامت الشافي المتصافي تبعي ببرا رئيس السلام ياريا حشاحيا سرخط سرقمن يا قولي عمل تمر ببرا ديروهيني رئيس السلام جدنيا حشاحيا ياريا آدم صورة الصبعي سرخط سرقمن يا عمل تمر وشمعة تبعي وحاصل بنا بتينا ببرا رئيس السلام ياريا صالح موسى صالح موسى قامي صبعي سرخط سرقمن يا عمل تمر حاصل بنا ببرا رئيس السلام بدر صالح موسى ياريا. غمجي سيغان شكي سنمان دي ددمي مان دي داري قربان زين نهار دي يا دل كرتيا جگر كرتيا نهار دي كرتيا آغوشتي شارشه. بله داره برهانی میشینی سرخطا شیخ شما میخواه مصطفى استاد نگره دیاری سلام رسلی خوشین خوشین آبیم سرخطا سیبینه گفته بتوینم ببالا سرگمندی عمل تمر که خوشا برای مصطفى سیستاد نگره دیاری رئیس سلام یاری حج احیان سرخطا سرگمندی عمل تمر سیستاد نگره دیاری رئیس سلام صبایی خانم الشریف سرخط سیبینه گفته بتوینم ببالا استاد نگره دیاری سلام رئیس خوشین يا صالح موسى مامي صباي سرقة السرقة عمل تمن خير حضنا تبعي ميبانان نصدري كنا ديار سرب ريت بدر يا صالح. يا حميد حسين سرقة السرقة يا عمل تمن نصدري كنا ديار سرب ريت يا حسين يا حميد حسين شارع دبي سرقة السرقة يا عمل تمن واصل تبعي ميبانان صدري جنة دیاری سلام رئیس هاشم نویک سرخط سرگوندیا همین سرخط سرگوندیا همین تمن صدري جنة دیاری سلام رئیس واجه حکیم سرخط سرگوندیا همین تمن یک شبره مصطفى صدري جنة دیاری سلام رئیس یاری همین برگومنده همین تمن سرخط سرگوندیا کف خشام برای مصطفى سیصد من دیار سرم ری بدریام امر تبری بری گمندی امر داریا آمی عبدالعزیز سرخط سرگمندیان امر تبر که پشابری مصطفى سیصد من دیار سرم ری زیاریا مختار خوشی ایوان دیراهینی سرخط سرگمندی امر تبر که پشام آمی مصطفى سیصد من دیار سرم ریز. Yarya Hacı Yahya Serkota Serkomedya Emre Temen Kefkaşya Ali Mustafa Sesat Rüyük'ün Yari Sıra Resmeli Hoşi Yarya Serhadini Hafi Serkota Serkomedya Emre Temen Sıra Medeşa Beyku Musavi Sesat Rüyük'ün Yari Sıra Res Şahini Hacı Yahya. Yolda. بنا میبانان 300 لینک دیاری سر برنس. یار ادیب ادیب حمد هادی سرخطا سیبینه گفت شاوی بگو ساوی یک شبره مصطفی 200 لینک دیاری سر برنس. یار برنس صالح صالحي مصطفى سرخطا سگوند امیر تمر خیر هاتنا تمایی بیفانان 300 لینک دیاری سر برنس و دریا مامی حسابین. آها ریشه گرانی بندگیری شو دوگری حیران و کریانم دوغانم گردنم مامایر گردنم بیریه گردن آدم وقتی شامه بگه بیستان جانم بروش عاشقی بشنادم. سرگومدی همه تمر 200 لینک دیار سر برای با دریا هادی صالح. آقا صالح حجملو سرخطا کیف خوشو برای مصطفی 200 لینک دیار سر برای با دریا آقا صالح حجملو. دلیل هنر دیش میبانی مرگز سرخطا کیف خوشو خالق مصطفی رزق سلام خیلی خوشی. یاری عبدی جنن سرخطا سرگومدی همه تمر شاوید بکو ساوید 200 لینک دیار سلام ریز و دریا خالی عبدی. 300 لینک دیار سلام ریز و دریا سلیم عگید سعید شاهین سرخطا سرگومدی مامی و عمل تمر 200 لینک دیار سلام ریز و دریا سعید شاهین. سرگومدی عمل تمر 100 لینک دیار سلام ریز و دریا هاقان. آیدین شاهین سرخطا سیبینه گفت که باشو برای مصطفی 300 لینک دیار سلام ریز و دریا آیدین سرخطا سیبینه گفت سرگومدی آل عمل حاصل مستقافی بوده 300 لینک دیار سلام ریز. Düştüğüm boşu. گره دیاری سلام ریز یا رمضانی اشمالا سرخود دسته بینه گمده که خوش آبری مصطفى. 300 گره دیاری سلام ریز گدریا رمضانی حجمالا Emine Hüseyin 300 lirayı geliyor Sıra Godaya Emine Temel Tevfik Hacı Sabadaki Koşu Mustafa 200 lirayı geliyor Sıra Godaya Emine Tevfik. Ya sabrê bibire xide. Dua doxam gerek, dua doxam gerek. Denge vakar. Dua doxam gerek. Serxote hedi çavê biko sanayê Serxote hazimîna mêvanan 200 milyon gede malbata xweşiva mamê sanayê Berê dubare mamê sanayê mamê çêne Serxote kevada biko sanayê 200 milyon gede malbata xweşiva. Yarım kayleyse Sınavda çavê biko sanayê Serxote ke paşavrê Mustafa 300 milyon gede diyar sabrê bebe yarım kayleyse. Haberi Hafsan, Reza Selam Galerya, Erdem Serhat Mustafa Kayemre, Reza Selam Galerya Erdem. Ya Erdem Serhat Radyo Komedya, Haberi Barış, Usuna Bende Şamil Mami Kay, Reza Selam. Ya Harman, Serhat Selam Zabeyin Aslan. Barış Serhat Selam Zabeyin Aslan, Reza Selam. Ben Novarım. خوشامدی سلامت شاب زبایی رزو سلامت بدریا خوشگاه زبایی. عبدالکریم السلام سلامت شاب خوشامد حاکم امام حسین راسید رسول. بله داره به تو زبایی زبایی سلامت شاب خوشامد دوستان که ندیا سلامت بدریا بیت الله. سرخدا سرگوند یا خانه تا خان دوستان دیگه ندیار سربره ببره بارش. بله دارم دیار خرید سرخدا دوگان دیار بارش دوستان دیگه ندیار سربره ببره دیار خرید. سرخدا سرگوندی خسوخ خوشگاه لیلا دوستان میگه دیاری سابریس یار آیدین شاهین سرخدا دوگمندی عمل بارش دوستان میگه دیاری سابریس عمل سیبان سرخدا دوگمندی عمل بارش ریز و سلام. 06 TSA 657 33 DLL 92 Kudanı Arabi Parraken. یار آدم سرخدا سرگوندی خدا تخا لیلا دوستان میگه دیاری سابریس مادر یا آدم. Her. خیر خوشی. شامده داری بودم شمی جیان خوشه بازم آدم درم وای وای راوشم گلو گبررم وای وای شم همونه شم گله وای مشبالا شمیا ببسم وای وای روشه شما من باموشکام شد وای یالا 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 شمکو یالا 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 شمکو. شب امام سگال در سوال زدی سیصد که یاری سلامت یاری بارش سلامت شب امر روشان از خوشی هرگی ریز سلام برای سگی سرخان مهدی و بارش برای سگی سرخان همه مهدی بارش سرخان آیده بویو ریز سلام برای سبا شب برای سبا برای سرخان سرخان حاضرین امام سگال زدن تمام دیگه 300 میلیون در مقابل خوش محمد سرخان شب هندونه شب یاموری شب هندونه شب یاموری جام بلنه یاد شده شب یاد بره یالا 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 شبو یالا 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 شبو. همه یشان دیوانی مرکز سلامت شاوی دوست خواهوانی مهدی بشن باراوی شاشو بره دوی دستمان دستوی دوستان دونه گره دیار سلام علیکم داری همه یشان بله یاری یشان سلام علیکم امام سگازی هم سوازی دوستان دونه گره دیار سلام علیکم داری یشان میوانید مرگه. Yozmane çözme jaro derdo Osmane Osmane çözme jaro derdo Osmane el yare romis jaro derdo Osmane o ben yeniyor derdo jaro derdo Osmane ez Osman geliyor bu mevli Osmane ez Osman geliyor bu mevli Osmane. دست بین صابر صابين دست بین هوا صابر نقشه نزوج جان سر نابه کما موزیک امام استگازی یلدرم و سر نابه دست خوش قمریم یا شرویدو بنابه خباتکارین شاهی دست خوش چای برای حیدر.